Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا auto-évaluation numéro 5 اللي عندنا في la page 45. عندنا deux textes, le texte A et B. ياك غادي نقراوهم وغادي نحددوا lequel de ces deux textes est un conte. وشكون فيهم هو شكون le texte فيهم لي un conte يعني حكاية. نقراو le texte الأول. Un technicien, un employé de bureau et leur directeur. يعني واحد التقني وموظف مكتب وواحد المدير ديالهم sortent de leur usine خرجوا من المعمل ديالهم pour aller déjeuner وباش يمشيو يخرجوا يعني يتغداو. lorsqu'ils trouvent sur un banc لقاو فوق واحد لو بون هو داك الكرسي الخشبي طويل شنو لقاو une vieille lampe à huile يعني واحد المصباح زيتي كيخدم يعني كيشعل بالزيت. il la frotte يعني بداو كيحكوه. ان جيني سون échappe et leur dit يعني وخرج منه واحد الجيني وقال لهم فيت ان فو يعني تمناو واحد الامنيه جو لا رياليزغي وغنحققها لكم. لو تكنيسيان دي تقني قال له moi je voudrais faire le tour du monde en avion قال له تمنيت ندير يعني جوله حول العالم بالطائره. لو تكنيسيان disparaît aussitôt يعني من قالها صافي اختفى. L'employé de bureau dit والموظف الثاني قال له moi je voudrais profiter du soleil et de la mer sur une plage de rêve. انا بغيت نستافد من الشمس والبحر يعني في واحد الشاطئ ديال الاحلام. L'employé de bureau disparaît aussitôt يعني حتى هو اختفى يعني صافي مشى تحققت له الامنيه ديالو مشى لا بلاج. دابا c'est à toi de faire un vœu dit le génie en s'adressant au directeur. دابا بقى لو ديريكتور مازال ما طلبش الامنيه ديالو قال له c'est à toi de faire un vœu دابا دورك انت تطلب امنيه. dit le génie en s'adressant au directeur. celui-ci lui répond يعني celui-ci هو le directeur جاوب le génie قال له moi je veux que ces deux-là soient de retour يعني قال له انا كنت بغيت هاد الجوج يعني هاد لي دو امبلويي لو تكنيسيان اي لومبلويي دو بيرو بغيتهم يرجعوا للخدمه افون لو ديجوني ابري لو ديجوني بلوتو. قال الامنيه ديالي هو انهم بغيتهم يرجعوا للمكتب ابري لو ديجوني يعني بعد الغداء. داكوغ هاد هو الامنيه ديالهم يعني ما غاديش يخليهم يتمتعوا بداك الامنيات اللي يطلبوهم. دونك هذا هو لو تكست الاول. نقراو لو تكست الثاني. هذه بحال اون بلاغ بحال نكته بحال on raconte هذا لو تكست الثاني on raconte qu'un paysan يعني كيعاودوا بان واحد الفلاح possédait un âne qui vivait dans l'oisiveté et un bœuf يعني كان عنده واحد الحمار اللي كيعيش يعني في الوظيفتي يعني ما كيدير حتى حاجه غير جالس في الكسل والخمول. et un bœuf واحد الثور épuisé par le travail يعني l'âne il ne fait rien et le bœuf épuisé يعني تعبان ومتعب وفاتيغي بالعمل. Le bœuf se plaignait un jour à l'âne et lui dit واحد النهار هذا الثور هذا بدا كيشكي على الحمار وقال له frère يعني اخي je suis très fatigué peux-tu m'aider قال له انا يعني متعب بزاف تقدر تساعدني. هذا الحمار شنو غادي يقول له fais semblant d'être malade قال له دير راسك يعني مثل بانك راك مريض. lui dit l'âne demain tu ne mangeras pas ton fourrage قال له غدا ما تاكلش هذيك الماكله ديالك اللي يعطيوك ما تاكلهاش. et lorsque notre maître قال له من يجي زعما لو ميتر ديالنا يعني السيد ديالنا te verra dans cet état مني غادي يجي ويشوفك في هذه الحاله انك ما كتاكلش il te laissera et ne te prendra pas au labour يعني غادي يخليك هكاك وما غاديش يديك يعني تحرت لو لابور. alors tu te reposeras إذن ستستريح. le bœuf suivit le conseil يعني تبع نصيحة الحمار. le lendemain leur maître remarqua que le bœuf n'avait pas mangé son fourrage يعني من جا داك مولاهم السيد ديالهم في الصباح لاحظ بان داك الثور ما كياكلش الماكله ديالو. et il le laissa صافي وخلاه prit l'âne à sa place وخدا الحمار في بلاصتو et laboura avec lui toute la journée يعني مشى كيحرت به الارض النهار كامل. celui-ci يعني الحمار crut qu'il allait mourir de fatigue
يعني ظن بأنه غادي يعيا وغادي يموت بالعيا. il regretta alors son conseil au bœuf. يعني مين شاف راسو غيمشي حتى هو يضرب تماره في بلاصه الثور صافي ندم على داك النصيحه اللي نصح بها اللي نصحو بها. lorsqu'il rentra le soir le bœuf lui demanda. ومين رجع في العشيه سولو الثور قال له comment vas-tu frère يعني كي راك داير كيفاش دوزتي النهار. bien répondait-il. قال له مزيان. قال له cependant j'ai entendu un propos te concernant qui m'a alarmé. قال له سمعت واحد الخبر يعني كيخصك انت ويعني بحال يعني قلقني ولا يعني زعجني. de quoi s'agit-il demanda le bœuf. قال له يعني شنو بماذا يتعلق الامر. j'ai entendu notre maître dire سمعت السيد ديالنا كيقول que si le bœuf devait rester malade يعني إلا الثور بقى هكا مريض il faudrait l'égorger خصني نذبحو pour qu'il ne perde pas de sa valeur يعني باش ما يضيعش فيه وما يفقدش القيمة ديالو الثمن ديالو باش شراه وداكشي يعني يذبحو يستافد منه بعدا. tu dois donc reprendre tes habitudes et manger ton fourrage. قالو إذن خصك ترجع للعادات ديالك وتاكل الماكلة ديالك pour éviter que ce grand malheur ne t'arrive يعني باش تجنب هاد الفاجعة اللي غادي تجيك. داكور يعني قال له خصك تاكل الماكله ديالك وترجع للحاله الصحيه ديالك ما تمثل ما والو باش ما يذبحكش طون متر. tu as raison قال له عندك الحق. lui répondit le bœuf اجابه الثور et il se remit tout de suite à manger يعني وبدا في البلاصه كياكل الماكله ديالو خاف من يعني باش ما يذبحوش خاف من الذبيحه. داكوغ يلا فينا هو فيهم لي ان كونت واش لو بروميير ولا لو دوزيام تكست. très bien c'est le texte de B qui est un conte يعني واحد الحكايه يعني خياليه. داكوغ B هو لو كونت. نشوفوا la deuxième question. relève dans le texte A 3 verbes irréguliers conjugués au présent de l'indicatif. غنمشيو لو تكست A ونستخرجوا 3 ديال الافعال يعني irréguliers اللي ديجا شفناهم. لي verbes irréguliers هما لي verbes du troisième groupe ما كيخضعوش للقاعده ويكونوا مصرفين في لو بريزون. غنجيو لو تكست ديالنا وغادي نشوفوا عندنا اول verbe هو sort. le verbe sortir au présent pour aller déjeuner lorsqu'il trouve il frotte un jean. disparaît le verbe disparaître. d'accord عندنا je veux ها هي le verbe vouloir je veux تا هو في le présent c'est un verbe irrégulier. قالوا لنا 3 نشوفوا واش كاينين d'autres. دي عندنا دي تا هذا le verbe dire في le présent. داكوغ هادو هما اللي بانوا لي انا دابا. شوفوا معايا نقدر نكون يعني ما شفت شي واحد. celui-ci lui répond ها هو répond le verbe répondre. داكوغ هادو هما وقيله اللي عندنا صافي. lorsqu'il trouve هذاك le verbe trouver صافي. هادو هما عندنا sort disparaît dit répond et veut. داكوغ حنا كتبناهم هما طلبوا لنا 3 حنا جبدناهم كاع كاملين. sortir disparaître dire répondre et vouloir. relève dans le texte B une consigne exprimée par l'impératif. يعني غنجبدهم لو تكست بي واحد التوجيهه. ديجا شفنا لي كونسين يعني بحال واحد النصيحه ولا واحد التوجيهه في الامر. une autre يعني exprimée par le présent يعني وحده معبر عنها بلو بريزون وحده بلو فيتور. داكوغ ها هو لو تكست بي. à l'impératif عندنا هادي fait semblant كي امرو قال له دير fait semblant. داكوغ دير راسك بحال مريض fait semblant d'être malade. صافي هذه الاولى غنديرو هنايا باش تعرفوها impératif الامر. لا دوزيام في لو بريزون. لو بريزون غادي نشوفو هنايا لو بريزون هادي tu dois donc reprendre les habitudes.
داكوغ غنكتبوها هنايا باش ما نطولوش بزاف. tu dois غنكتبو غير tu dois. هذا présent. داكوغ دابا بقات لنا لو futur. لو futur هو هادي demain tu ne mangeras pas ton fourrage. غدا ما غتاكلش الماكله ديالك فوراج ديالك. داكوغ غادي نكتبو demain وباش عرفنا هي حتى لو demain exprime le futur. غادي نكتبو tu ne mangeras pas. tu ne mangeras pas. D'accord, ton fourrage غادي تكمل. هذا c'est le futur. C'est une consigne exprimée par le futur. Ça fait fais semblant d'être malade, tu dois et tu ne mangeras pas. هنايا question 4. Classe dans le bon ordre. Classe dans le bon ordre يعني في الترتيب الصحيح les étapes de ce compte. هذا عندنا واحد لو كونت يعني en désordre ما مرتبش غنرتبوه. Cendrillon lui répondit: Ma reine, je voudrais être jeune et belle comme autrefois et vivre de nouveau avec mon prince charmant. Cendrillon أجابت قالت لها ما reine بغيت نرجع يعني شابة كما السابق ونعيش مع زوجي الجديد le prince charmant يعني الأمير الوسيم. Sa marraine le fait apparaît et lui dit يعني هاد la marraine la fait الجنية ظهرت وقالت لها je n'aime pas te voir aussitôt triste ما بغيتش نشوفك حزينة بحال هكا. As-tu un souhait que je pourrais exaucer؟ واش عندك شي أمنية نحققها لك؟ La fée disparaît يعني الجنية اختفت et à l'instant même وفي نفس الوقت Cendrillon redevient jeune. هاد Cendrillon رجعت شابة وبيل وزوينة aux côtés de son mari qui lui sourit بجانب زوجها اللي كيبتسم معاها. Cendrillon est devenue une vieille femme. Son mari est mort et elle est triste. يعني Cendrillon صبحت واحد المرأة شيبانية يعني عجوزة راجلها مات وصبحت حزينة. دابا فين هو الترتيب ديال فين هو الجملة الأولى؟ الجملة الأولى هي هذه هي دي يعني Cendrillon عجوزة وحزينة. داكوغ شويه ظهرت هاد الجنيه هادي قالت لها ما جو نيم با تو فوار اوسيتو تريست ما بغيتش نشوفك حزينه شنو بغيتي نحقق لك شنو قالت لها جاوبتها Cendrillon قالت لها جو فودغي اتر جون اي بيل بحال كيما شحال هادي بغيت نرجع صغيره وزوينه كيما شحال هادي ونعيش مع الامير الوسيم. دونك فين هي هذه الثالثه. الرابعه هي هذه اختفت الجنيه وفي نفس الوقت Cendrillon يعني تحققت لها الحلم ديالها رجعت شابه بجانب زوجها. هذه هي الرابعه. داكوغ هذا هو الترتيب. هذه الاولى الثانيه الثالثه اي الرابعه. صافي وهكا نكونوا سالينا ليفاليوسيون ديالنا. على بروشين سيونس ان شاء الله.